گھن آیو۔ ساکوں ݙیو یار۔ میکوں ݙے، میں پکیندا۔ پکی ڳالھ ہے۔ وعدہ ہے۔ وعدہ ہے۔ ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ Welcome back my YouTube channel Bano live vlog. تو امید کرتی ہوں سب میرے بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ میں بھی ٹھیک ہوں اللہ کے کرم اور فضل سے۔ تو میرے پیارے بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں۔ آمین ثم آمین۔ ہاں، میں ایݙو تاڑی کھڑی ہاں، تے کل دا ویڈیو بݨیندی کھڑی ہاں، رات دا ویچ اساں تیرا کباڑ۔ ݙیکھو تاں سہی، ساری سیڑھی بڑی بھری پئی ہے، ایݙے ݙیکھو۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ ٹائم ہو رہا ہے تقریباً 12، ٹائم نا، ٹائم تھیندا پیا تقریباً 12 دا۔ تے اڄ تھوڑا ولاگ جیڑھا ہے میں گھر کولوں سٹارٹ کیتے، میں کہ چلو اڄ گھر دی ویڈیو ونڄݨ ݙیواں۔ تے اڄ اساں پکیندے پئے ہیں مچھلی۔ جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو۔ چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر گھنو۔ اڄ دی کرینے ہیں مزیدار، میرا ویڈیو آکھݨ والا ہی کائنی کھڑا، او دھاوݨ ڳیا ودے۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ کیا؟ مچھی؟ اوئی! مچھی ݙیہدے پئے وے ویورز۔ اے تازی تازی ہے۔ آپ پکڑا ہے ہتھ نال؟ ہاں۔ اوئے ہوئے ہوئے، مچھی گھن آیو۔ ساکوں ݙیو یار۔ میکوں ݙے، میں پکیندا۔ میں پکیندا۔ اوئے، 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 کھڑو، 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 کھڑو۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ کھڑ، کھڑی، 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 کھڑی۔ اچھا، اچھا، اچھا۔ اے مچھی جیڑھی ہے نا، اے کیندے واسطے گھن آئے توں؟ تیرے واسطے۔ تے ول میں فیصلہ کریساں، اے تہاکوں ݙیواں یا نہ ݙیواں۔ ول تساں کیوں چھکیندے پئے وے ہتھ اچ؟ ساکوں 2 مہینے تھی ڳئے مچھی نہیں ݙٹھی تے چھوڑ۔ مول، مول کہنا۔ مول گھنو۔ نہ، ساکوں ݙے۔ او مرے ݙے چا ساکوں۔ نہ، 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 کوئی نہیں، کوئی نہیں، بھڄو۔ تیکوں اپݨی ماں دا قسم ݙے۔ نہ، نہ، میں اودے واسطے چا آیا۔ اچھا، اونکوں ݙے چا۔ اچھا، ہݨ ایندی بھاڄی پکاؤں کیویں؟ اے تلݨ دے واسطے، اے بھاڄی واسطے۔ اے چھوٹیاں جیڑھیاں نے، ایکوں تلوں، ہاں، ہیں؟ اے تلݨ واسطے ہن۔ ہاں۔ اے بھاڄی واسطے۔ کیڑھی ہے مچھی؟ اے مراکھ ہے۔ تے اے؟ اے دیا۔ دیا۔ دیا، دیا، دیا رے۔ دیا نا، دیا۔ دیا۔ ہاں۔ مچھی نا نال عجیب ہے نا۔ چلو سہی، اڄ پکیندے پئے مچھلی، تلیسوں، اپݨے ویوریں کوں ݙکھیسوں انشاءاللہ، تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ مانو چھا ہے؟ مانو چھا ہے؟ میں فریش تھیوݨ ویندا پیاں، فریش تھی ول آواں۔ ہاں۔ بعد اچ ڄلسوں دریا تے کھڳے ٹٻݨ۔ اللہ، ہاں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ ہٹسیں کائنا ایں ڳالھ توں؟ کائنا، کائنا۔ مکرسیں کائنا؟ کائنا۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ وعدہ ہے؟ وعدہ ہے۔ ڳالھ ٹھیک ہے، کملا دی ڳالھ ہی بھلا۔ فوٹو ݙیکھو بے نظیر دا۔ پیپلز پارٹی دے نا، ݙیکھو۔ تے کمرہ انہاں دا اے ہے۔ تے ٻیا کمرہ تہاکوں ݙکھیندی۔ اوئے، مندے نہ کڈھو۔ تے ٻیا کمرہ اے ہے انہاں دا، جتھاں میں راہندی پئی ہاں۔ مچھی بݨیندے پن، تیار کریندے پن۔ ایکوں ادھ اچ چیرا ݙیسیں۔ ایکوں ایاں کپیساں نا۔ ہاں، ہاں، ہاں۔ تلݨ واسطے ہے نا؟ ہاں، ہاں، تلݨ واسطے۔ تے او امرو تاں آہدا کھڑے۔ کیا؟ امرو آہدا کھڑے ٹٻدے ہیں اڄ کھڳے واسطے۔ کیا ہے پچھے ٹٻسوں؟ طبیعت صحیح ہی؟ طبیعت تاں خراب ہے۔ او چھری ایہا چھوٹی تکھی وی۔ نہ، نہ، وݙی صحیح ہے۔ چھوٹی تکھی ہے۔ ایکوں ٹٻواویں نا اڄ ایکوں۔ اے ہݨے جو ویوریں کوں آکھی کھڑے، ولا کوڑ۔ پر اے شے کہیں دی نہ ہووے شالا، جتی۔ او نی کیوں کھڑے ہݨ؟ اڄ پالا لڳا پئے۔ پالا جو لڳا پئے، حالی تاں ایندے اچ دھانسیں، تڑ کریسیں، ٹٻا مریسیں، پاݨی ٹھڈے دے وچ۔ او کہنا، کہنا مذاق کیتی آ میں۔ مذاق نہیں، ہݨ توں آکھی کھڑے، ہݨ توں مکر نہ۔ ہاں۔ اے ٻیٹھے ٹوبا ویݙا، اے ٻیٹھے۔ اے ٻیٹھے، اے۔ اے نہ، نہ، تساں ݙوہائیں ٹٻا ہے، ݙوہائیں۔ نہ، نہ، غلط نہ۔ اتے کڈھی ہوساں۔ ہاں، تاں نہ، جیویں تیرا تھیوے، ہاں۔ ہاں۔ اچھا، ٹٻ مار کے او کڈھے، ہیں؟ پکڑے توں آکھیں میں کڈھے۔ اے ݙو پکڑیسے، ہک میݙے ہتھ اچ پکڑوا ݙیسے، ہک اپݨے ہتھ اچ ہوسے۔ ایندا ہوندے، او ݙوجھا کوکیاں نال پھٹی ہوندی ہے۔ انہیں نال اے چھلکے صحیح لاہندے۔ او تاں مچھیریں ایندے کول ہوندی ہے تے جیڑھے مچھی وچیندن۔ ہݨ اساں پھٹے والے ہیں۔ ݙیکھ نا۔ اساں نال مریندے ہیں دریا دے۔ رات میں 9 وڄے ولا آئیں تیݙی مچھی دی وجہ سے۔ ہاں۔ او وی ٹردا ہے، جتی ٹٹ ڳئی ہے میݙی۔ تے اتھاں جے پنجاب ہونے ہیں تاں مچھی کولوں سک مردے ہیں۔ مچھی، اساں مچھی دا پوچھڑ ہی نہیں سے ݙیہدے۔ جیڑھے ویلے میں سندھ آنی ہاں، اتھاں میں ٻہوں مچھی کھانی ہاں۔ اڄ کتویں وار میں آئی ودی ہاں، یکدم مچھی پکدی پئی ہے، او وی تازہ تر دریا دی مچھی اڄاں پھتکدی ودی رہندی ہے، تھیں چا آندن، جڑیندن، لیکن پکیندی میں آپ ہاں۔ تے اڄ ٻہوں سارے ݙیہاڑاں تھی ڳئن، تہاکوں ݙکھایا ہی نہیں، کیونکہ جیڑھی رات دی بھاڄی پکدی ہے، او جیڑھا نا مچھلی دی ہوندی ہے۔ چپ چا کرو 2 منٹ۔ رات دی جیڑھی بھاڄی پکینے ہیں، او ہوندی ہے مطلب کہ مچھلی دی۔ تے رات دے ٹائم لائٹ وی کائنی ہوندی اتھاں۔ تے ول ویڈیو نہیں میں بݨا سڳدی، اندھیرے اچ کیویں بݨاواں؟ تے میں تاں ہݨ کھا کھا کے رڄی پئی ہاں مچھی۔ خاص طور تے اے ݙمر ہے نا۔ ہاں۔ چھوٹی چھری چاویں۔ ہاں۔ چھوٹی چھری تکھی ہے، تیکوں آکھیا تاں نہیں۔ ہݨ وݙی دا کم ہے۔ اے تاں نک ہی نہیں کپیندی۔ بھائی، نک ہی نہیں کپیندی۔ متاں لڳے سہی تڑکے اݙو منہ نک کپیا ونڄے۔ مسئلہ ہی کوئی، نک نواں پوا کے۔ مچھی دا کپ کے لا دے۔ دا وچ والا پتا نہ پھیر رکھیں۔ میں اے سائیڈ تے، فون تے نال لڳے چھری آ کے۔ وݙا ٹوکا ہوندے نا، اوندے نال صحیح او کرے۔ چا وا پچھے ہے پیا، ہݨ ݙسیندی پئی۔ مچھی کیتے۔ اے سارے ایویں تھیسن۔ نکڑی ہے مچھی۔ خیال کریں، ہتھ تے مار ٻیٹھے ہیں۔ کھڑی تھی رکھ تو میں پتھر چا کے مار۔ اے نے۔ دٻے۔ پتہ نہ ہے، ساری او مٹی ویسے۔ ریت ویسی۔ نہ، نہ، ریت ویسے، چھوڑے، بس، بس، بس۔ اوندے پیر آندے وے نہیں۔ پیر نہیں خیر ہے، منہ نہ آوے۔ اکثر مائی دے ہوندے او کریندا پئے۔ بس، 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 او لے والی پھڑ ڳئی ہے مچھی دی۔ تے اڄ اساں پکینے پئے ہیں مچھلی۔ تے امید کرنی آں سارے میرے بھیݨیں بھراواں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔ کھانا تیار تھی ڳئے۔ آؤ میرے ویورز، کھاندے وے تاں ست بسم اللہ۔ کھانا ریڈی ہے، اساں سٹارٹ کریندے پئے سے، کھاندے وے تاں آؤ۔